اربع ڪيش ۽ ايوارڊ ان کان علاوه ايوارڊ ڏيندو ڊاڪٽر معز شاهه ملاح صاحب ايم اين اي ۽ تمام هڪ تاريخي مقابلو آهي آل پاڪستان جو مقابلو مبارڪ هجن پنجاب جي پهلوان شيخ چاچڙ. پهلوان هوٿي موٽرو لالا عبدالله پٺاڻ واه واه عمر ڪوٽ ۽ نواب شاهه جو مقابلو آ ٻئي گڏجڻ ۾ ٻنهي جو مقابلو جاري آ آ هوٿي موٽرا پهريون جوڙ پهريون جوڙ واه واه نو چوٽي مقابلو آ ۽ پهرين جوڙ تي لکن روپيا. واري هوٿي ٻڌا هئا پر نالو به نالو آهي. تمام وڏي تياري ڪئي آهي پهلوان واري هئا وڏي محنت. لالا رهي پٺاڻ تمام تياري ۽ وڏي محنت ڪرائي آهي هن نوجوان کي. واهه پهلوان راجا ٿا انگامل ننڍو هجي وڏو هجي پوڙهو هجي بڪو هجي ڪارو هجي ڀورو هجي پريزار هجي چور هجي ملو هجي موالي هجي لڳي تاڙي وڄي تاڙي لڳي تاڙي وڄي تاڙي. واهه واهه مهرباني اڄ دوستن جي جيڪي خود وچ تي ويٺا ته مراڳڙو ٺهي ويو. واهه واهه ٻنهي جو مقابلو جاري آ پهلوان لالو بابو جاٽو آ لالا عبدالله واهه واهه ٽنگائي ۾ هوٿي وٺرو قابو ڪرڻ وري ٻنهي جو مقابلو جاري آ لالو قابو ٽنگائي ۾ لالو اچي ٿو جوان پٽ آ پهلوان لالو آ واهه ٽنگائي ويو قابو ٿي ويو هوٿي وٺرو هوٿي وٺرو قابو لالو لالو وري ويو آ تون ملڪ پيو وڙهين تنهنجا امير ويٺا آهن مبارڪ هجن لالا رحيم کي تمام وڏي مل ماريو آهي پهرين نمبر جي ڀلي پهلوان قربان هوٿي ٻوڏي کي وڏيون مهربانيون. پهلوان ٻنهي هٿ پهلوان لالو هوٿي ٻوڏرو هوٿي ٻوڏرو ۽ لالو جي رات ٺري ۽ تي منهنجو آواز پارس جي باغان جي مٺي جي ۽ گلين ۾ گونجي رهيو آواز واڙي پارس وا واهه پارس پهلوان لالو ٻيا ويا نه پويان ماڻهو سيٽي مار اڙا ويهي رهه اڙا ڦٽا ٿورو ويهي رهه. پر ويهه پر. مان جيڪو چڙهيو متان ٺاهڻ وارو وڻندو. ها ٻئي جوڙ ۾ زرداري ۽ سيمي ڀيڻ لالا لالا پهلو لالا عبدالله ها ها لالا بابو بغير آئوت وٺو اچئي ٿو جاجا پٽ ها واه واه وري بابو جاٽو بابو ٿي ويو لالا ها واري هوت وٺا اچئي ٿو جاجا پٽ واه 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 بابو آئوت وٺو بغير آئوت وٺو ٻنهي ٻنهي ٽنگن تي جهيڙو آ پهلو لالو تاڙي ٿو وڄايو تاڙي ٿو وڄايو. قربان او قربان. لالي کي خاص هتان رهي ۾ ٻه مهينا ٿيا آهن ۽ جيئن ملاکڙي جي هن ڳالهه هلي آهي ٻئي مهينا هن کي محنت ڪرائي آهي ۽ هونء به توکي خبر آهي ته لالن جي ڪشمش، اخروٽ، پشتا، بادام تمام گهڻا کايل آهن. ها لالو جي ٻي پوزيشن مان. باقي مون رڳو دال پئي کاڌي آهي نه. ۽ ناظم ۽ پهلوان حاڪم ۽ ائين سمجهه. ته صابن هوتي پوٽو ٻئي جيل جا يار آهن ۽ ٻنهي هٿ ويا پهلوان لالو ها لالا ها ائين ويهي رهو دنيا سڄو ڏسي ڀلو پهريون جوڙ آ لک روپيا تي ڪيا لک روپئي تي مقابلو آ بابو آ لالو ها ٽنگائي ويو هوتي پوٽو ٽنگائي ويو اچئي ٿو جانجا پٽ بابو واه پهلوان لالو ها اچئي ٿو جانجا پٽ بابو آ لالو هوتي موٽو وري اي واڙي لالا معصوم ٿي مقابلا ڪرڻ واڙي لالا وا ڀڳائڻ وا نه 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 هل اڙا جيو هوتي موٽو فائنل هوتي موٽو. آخري باهه آخري باهه نيٺ وڃي ڇنڊي.